آج سیاج راضی آئی دو گالین قبول فرماؤ تے ماشاءاللہ نہ قبول فرماؤ تے ماشاءاللہ فرمانے حکم فرما مرتے دے ذمے گال مرنی کھا مر میرے ذمے آدھی علیا جدہ میں مر بنیا میرے اتوات نیر نہ وہاں سائیں جدہ تیرا میرے اتو نیر وہاں مرتی سے میرے بچے دے زیادہ سن میں گاں مرتی سے میرے بچے دے سامے نیر نہ وہاں انہیں کو رو مردی چوپ کرامی انہیں کو سبر